السلام علیکم پیارے ویور، میں تہاݙا دوست مستری عمران۔ ایں پچھلی ویڈیو دے وچ میں تہاکوں ݙسایا بھئی ٹوٹے سٹ کے اساں ادھا بݨائیے۔ اے ہݨ ݙیکھو، اساں ادھا بݨا کے بجری پا کے، بجری پا کے وت اساں اس دے اتے پلستر کر چھوڑے۔ اے ہݨ تلوں اگرچہ میں ویڈیو بݨاواں ہا تاں تہاکوں اے نہ ݙسیا بھئی اتے کیڑھی شے بݨی۔ اے ہݨ اتے پتراں دی ادا ݙیہدے پئے وے۔ اے ہݨ ایویں ساری ادا تے سارا پھل بݨ ڳئے۔ اے اتے وت جیلے ٹائل لڳسی، پترے بݨ ویسن، ٻہوں خوبصورت لڳسی۔ اے تھوڑی تھوڑی ویڈیو میں اس کیتے بݨا کے ݙیندا رہنا کہ ہاں جیڑھا کم سمجھݨ والے میرے ویور ہن تاں او جناب اعلیٰ انہاں کوں اے سمجھ آ ونڄے کہ اس سٹیپ تے اس کے کیتے، اس سٹیپ تے اس کے کیتے۔ اس کیتے تھوڑی تھوڑی جیڑھی ویڈیو ہے او میں بݨا کے تہاݙے منجدا رہنا۔ اے ہݨ ݙیکھ گھنو، میں تہاکوں دا چارے پاسوں منظر ݙکھائے۔ اے ہݨ تساں ݙیکھ گھدو سی، کیونکہ گو وی ساری تلے ݙیکھ گھنو اے۔ ہک ہک پھٹے والی ذرا خطرناک گو ہوندی ہے، اس کیتے اے ہݨ تہاکوں میں سارا ݙکھا ݙتے۔ اے نالے کلف ہی اساں اڄ لا چھوڑی۔ ہݨ ساݙے کول رہ ڳئے اے انہاں دے پترے، اے ہݨ جیویں کہ ݙسدے کھڑوتے۔ اے ہݨ اتلی اساں دھار بݨیسوں پترے دی، وت اے تلے جیڑھا اے چھوٹا پترا ہے۔ اے چھوٹا پترا جیڑھا ہے، اے موس کر ݙیسوں اس دے نال، اتلا پترا جیڑھا ہوسی، او تہاکوں صحیح نظر آسی۔ تاں انشاءاللہ اللہ دے حکم نال جیڑھا جیڑھا سٹیپ تے میں کم کریندا آساں، او دی ویڈیو تہاکوں بݨا کے ݙتی آساں، کیونکہ کجھ میرے دوست وغیرہ ہن، نال نال تھوڑی تھوڑی ویڈیو بݨا کے تے میکوں ساکوں سمجھایا کر۔ اے انہاں کوں سمجھ آ ڳئی اڄ دی ادا دی وی، جیلے میں ٹوٹاں والی وی بݨا کے منج چھوڑی، پچھوں بجری دا طریقہ ݙس ݙتا ہوں، اتے جیڑھا مثال نال پلستر کرݨے، اتے جیڑھا پھل جیہاں سارا بݨ ڳئے، ایندے بارے وی انہاں کوں سمجھ آ ڳیا ہوسی۔ بس دعا ہے کہ انشاءاللہ تساں اللہ تعالیٰ اپݨے حفظ و امان وچ تہاکوں رکھے۔ تے میرے جیڑھے پہلے سبسکرائبر ہن، انہاں دی ٻہوں مہربانی۔ جیڑھے نویں ݙیہدے پئن ویڈیو، تاں انہاں کوں میں گزارش کریساں کہ میرے چینل سبسکرائب چا کریسن، نال بیل دا آئیکن دبا ݙیسن، کیونکہ ہر آوݨ والی ویڈیو جیڑھی ہوسی، او سب توں پہلے انہاں کوں ملسی۔ اپݨا ٻہوں سارا خیال رکھیسو، مستری عمران کوں دعاواں یاد رکھیسو۔ ہݨ تک کے لیے اللہ حافظ۔ وت اڳوں جیڑھا کم تھیسی، او انشاءاللہ او وی ویڈیو میں تہاکوں پہنچا ݙیساں۔